مساء الليل، أنا خالد. مر أسبوع على آخر مرة شفت سيلين. طالع المغربية تمشى، ما حسيت إلا طلعوا لي مجموعة، حاكيت وياهم، صار بيناتنا ضرب، ما حسيت إلا وأنا نايم على الفراش. أباوع مكان مو مكاني، فراش مو فراشي. ظليت أفكر وين أنا، شنو اللي صار. هذا المكان اللي أنا قاعد بيه أكو مكان ركن تقريبا ظلمة. باوعت وإذا كرسي يتحرك، سيلين قاعدة، قامت من مكانها من الكرسي اللي هي قاعدة عليه، وإذا شعرها الأسود لون الليل وعيونها الزرقاء أو الصفراء الخضراء، يعني أزرق على أخضر تلصف، وبيضة بياض الثلج، وفستانها السمائي كلش جميلة كأنما القمر طلع عليه. اجتني قالت لي انت قعدت؟ قلت لها ايه. قالت الحمد لله على سلامتك. قلت لها الله يسلمك. ابتسمت لها، هي ابتسمت لي. قالت لي تذكر شنو صار وياك؟ قلت لها بس اذكر انه هاي الناس طلعوا لي يردون، ما اعرف شو يردون مني، احتمال يردون يسلبوني او شيء. قالت ايه. قالت بس انت لازم تصير قوي. قلت لها اكيد بالمعرفة. قالت اكيد بالمعرفة. قالت ما راح اخلك تروح تبلغ اهلك انه انت مسافر، تروح تبلغ اهلك انه انت مسافر وترجع وياي. قلت لها وين ارجع وياك؟ كانت تقول لي ترجع وياي اللي هنا. قلت لها خوش. رحت بلغت اهلي، اخذت ملابس، قلت لهم انا راح اسافر اليوم. قالوا وين تروح؟ قلت لهم بعد اسافر المكان وارجع، سافر فرد شهر شهرين وارجع لكم، تواصلوا وياكم. قالوا تمام، طريق السلامة. رجعت ويا سيلين. قلت لها سيلين احنا وين؟ قالت انت بعالمي. قلت لها ها. رجعت اعطتني كتب ادرس بيها. قالت لي لازم نطلع تقرا هاي الكتب كل يوم، نطلع لمدة اعلمك. قلت لها خوش. شنو راح تعلميني؟ قالت لي اقرا الكتب. قريت اول كتاب مر يوم، صار علينا الدنيا ليل. قالت يلا امشي خل نروح. رحنا بالغابة، قعدت أتأمل بالغابة وما أعرف إيش، كائنات عجيبة غريبة. قلت لها ما أشوف أن أكو أحد هنا. قالت موجودين. قلت لها شلون؟ قالت موجودين بس أنت ما تشوفهم، أو حتى إذا يردون يظهروا لك فيظهروا لك على شكلك أنت، مو على شكلنا إحنا، مثل ما تشوفني يعني. قلت لها ليش أنت عندك شكل ثاني؟ قالت أكيد. المهم قالت لازم تتعلم، لازم تصير قوي، انت هيك ضعيف والضعف ما يفيدك. قلت لها صح. قالت لي شو ما اسوي سوي مثلي. قعدت تأمل، قعدت مثلها اتأمل، والله الليل كله قاعد. قلت لها راح نظل قاعدين؟ طبعا انا حكيت وياها قلت لها راح نظل قاعدين؟ قالت لي ما لك علاقة اقعد. طبعا ما اسولف لكم التعب، صار الدنيا صبح رجعنا. قالت لي نام ارتاح واقرا هذا الكتاب. قلت لها ماشي. قرأت الكتاب. من قعدت من النوم قرأت الكتاب، طبعا كل شي متوفر لي. قرأت الكتاب، اجتني قالت لي ها كملت؟ قلت لها اي كملت. اعطتني خنجر، قالت لي هذا الخنجر لازم تحتفظ به. اخذت من عندي الخاتم اللي اعطتني اياه اول مرة، اعطتني غير خاتم. قلت لها خوش. قالت هذا الخنجر وين ما تروح بعالمنا شيله وياك. قلت لها تمام. اعطتني ملابس من عندهم، طلعنا. طلعنا بالليل، رحنا مكان غير المكان الأول اللي بالغابة، تقريبا على جبل كلش حلو. قعدنا، قالت لي يلا هسه تأمل. نقعد نفس الشي، قعدنا، تربعت، هم ظليت تتأمل. مرت 4 أيام على هاي الحالة، 5 أيام. ذاك اليوم قالت يلا هسه خل نسوي شي تجريبي. نزلنا بغابة، طلعنا تقريبا شلون ثعلب، حيوان صغير هم عندهم، بس أنا أشوفه يعني تقريبا أكبر من الذيب، أعلى كبر النمر نقول إيه تقريبا. إجا هجم علي، ردت أضربه بالخنجر ما قدرت عليه، طفرت هي ضربته ضربة واحدة خفيفة شرد. قالت لي بعدك ضعيف، لازم تتقوى بعد أكثر، التمارين والكتب اللي قريتها ما متعلمها، لازم نتعلم أنا وياك. قعدنا أنا وياها نتدرب، تضربني وأضربها، هي طبعا تضربني ضرب بسيط بس يوجع. خلص هذا اليوم، ثاني يوم، ثالث يوم، إلى أن شوية قالت لي لازم تاكل، تاخذ شغلات روحية، لازم روحك تقوى وجسمك يقوى. تمام. تمرن، مرت الأيام إلى أن شافتني صرت قوي. قعدت تحكي وياي، تقدم لي نصائح. قالت لي تذكر اللي سوالف سولفتها لك؟ قلت لها هي أذكر. قالت لي العالم قبل كانوا أنتم هاي الأمور كلها اختفت عندكم، والله أنتم تعتمدون بس على القوة البدنية، لازم تتعلم القوة الروحية اللي قلت لك بيها. قلت لها وهي؟ قالت لي لازم تتعلم. تذكر من قلت لك انه قبل الناس معتمدة اكثر شيء على القوة الروحية؟ قلت لها نعم، اي اذكر. قالت لي لازم انت تتعلمها. قلت لها شلون؟ قالت الكتب اللي اعطيتك اياها اللي قلت لك قراها، هاي الكتب كلها تعلمك، تخليك تجمع الطاقة الروحية. من قلت لك اقعد وتأمل، هاي هي هيش تتأمل يعني بالطاقة الروحية. أنا أريدك تتعلم قوى النجوم، تجمع طاقتك من النجوم، من البيئة اللي حواليك. صح. صفنت. خلص الليل، رجعت قالت لي نام ارتاح، والصبح مارس هاي التمارين اللي تقراها. والله صار الصبح، قرأت لي كتاب، والله تقعد تأمل وأصفن. وهون جتني قالت اليوم أرد أعلمك شلون تجمع الطاقة. قلت لها تمام. اعطتني حجر، قالت لي تخلي هذا الحجر يمك وحاول تاخذ طاقته. قلت لها خوش. خليت الحجر، ظليت احاول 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 الى ان شوية جتني طاقة من عنده. فرحت، صحت عليها، اجتني، قلت لها اخذت الطاقة. قالت لي زين، حاول اكثر. حطت ايدها على ظهري، قعدت اتأمل، ما حسيت الا الطاقة دخلت بجسمي، حسيت عظمي قوة، طاقتي قوت. قالت لي اخذ زفير وشهيق وزفير، شهيق وزفير، على كيفك. والله صدق، الى ان حسيت جسمي صار اقوى. قالت لي يلا امشي خل نروح. مشينا، وصلنا المكان كلش حلو جميل بشكل. قالت لي يلا حاول وياي، ايش تعلمت؟ والله حاولت وياها، تضربها تضربني، لا. قالت لي هسه انت احسن. مرت اشهر، مر اول شهر صرت احسن واحسن. قالت لي هسه انت تعلمت، حاول بوحدك تتعلم وحدك الى ان تصير اقوى واقوى واقوى. حاولت وفعلا وصلت، صرت اقوى. قالت لي اريد اعرفك على الموجودين هنا. قلت لها منو مثلا؟ لا تعرفك على اخوي عصار. حكت كلمة حضر رأسة، قالت لي هذا اخوي عصار. عصار طبعا كان عبارة عن شخص ضخم، متلفم بالفام اسود، عيونه زرقاء كحلة، لبسه اسود باسود، جفوف، سيف، خصرة. قلت له انا خالد. قال لي وانا عصار. اهلا وسهلا. انسان صوته يرعب. قالت لي اي شي تحتاج راح اكون انا موجودة يمك، وعصار يكون بحمايتك، انتبه على نفسك. قلت لها ان شاء الله. قالت لي يلا ترجع للبيت. قلت لها يلا. رجعنا للبيت. قالت لي انتبه على نفسك، لأن أنت لك مستقبل. قلت لها تعرفين أنه اليوم أنت أشبه بالقمر؟ ابتسمت. قالت لي نلتقي بغير مرة. قلت لها لنا لقاء.